نم عما جعشة نم عما دعوته يا سان كل شيء غير نم علي هذا كذا ما صار قبل كان مجرته طبعا ما يجرته كل شيء لا نم عبس أجرته أوكي وأكو دي بعد ما لا لبا ما مرة هذا يا محادي هذا فوينا بايستان ها مرو ما يقدم يا ابو اويني سند الله العالي وودين كرتا من لا واينين بلادنا اويني معاز ما مر بسكلاف جر جر ده مكو خبين سما ما حرير لين قدحي يا واوغ سما انه واحد كسكسو بيحكر مش مثل تجابنا اه صح لكن قف ملكي او سو تقدرتيس انت ما هيت ما هو ما حكى حنون بدن وودين كرتا ادارك اه يا هذا ويسو يا وي هاوين يا ويعني ويعني او حد دير كرتا صاحيبدا استعماله اديق فرس فرس مايلس وا دبعه او دغمه لعق اهان تاسو اد هليس مر ولبو اد راعده شركه غوارده اونلاين كه اي فرس كينيا يو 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 ساو جدين وانا كير دوانا ها هلكن وحو تاغان هاي ان سمي برامج كلو غان اي دكس شعل كو شكان سدا اما مرمر كو اسخبا اني داعد اسكرين كلام برامج كي تجابي شعل كاغا انو داعد كو ياهي مغعي وردوان ردوان اسا قداونيسين gowra taagan waxay rabtaa in loo tijaabiyo jaceelkeeda waas la arkayno in daacad loo noqon doono iyo in kale ka hor laakiin wali hadii channel subscribe ku aheyn waxaan ka codsanaya in aad subscribe isaartid okay ogso dhawayna baa waa dhawahay magaceega sundus waaye sundus ogso dhawaynaa ardoonar la barasho wanaagsan ardoonar saana ka daawanaya barnaamijka aad joogtid waa ogtay barnaamijka tijaabi jaceelka inuu daacad ku yahay maanta aad tijaabinaysaa halkan u taagan tahay jaceelkeegana tijaabiya inta u timaado jaceelkaaga wuxuu noqon karaa qof isqabtiin jaceelkaaga wuxuu noqon karaa qof يعني شو كان ستين قف كانت جابني اسمها حكى له شو كان سله اها ولي غور مغارين اها ما حاولت جابني اسمها حجره شكد انه ديرت هاي اها ان اني ايتوبيان كنولا اها حد انت لح بلود بس ان جوغابا اها مركا اني ويلكو اسجعلان اسين حد انت جوغا اها حق اسر جوغني وا اسجعلان عملته وحا دعدين اني لي سو دونتو أساك صوت دون نايمسي؟ مية أسي ما صوت دون ناي فميل كلي أمرك إصوت دون تين أنا مرك قفان جعلا وان دي دي فميل كوكو أتكي وحال هاي أنا قفان جعل هاي إن قفك لينا يقدرتين فرحة دي دي ماهن كدب وحال عذي أسينا وحي والو داقي ووشيقي كبعد أسو صوبحي إنت أيو سو آذي وشيق إنو إنت سو آذي سدح سنة عما واسلسو عنو شكي سنين مارك دان بادانا انيقو اسي انتو جوغي وحاد عادي انا انت اما دانا عارير كين هادان انت لكسي وادانه كادي مارك مالما وحانكو اركي انو سيده هور اي احين اسبدال عادي انين فاميلكي اوغو صوتك هواري دعمي الدوري لا درتيس اوغو صوتكي ee asiga bis yani qofkii family ku keenayeen oo kugu dareen waa diiday ha waan diiday asiga leema ku kala maraba dhahay ha yani family ka ugu go'ay family ka ugu soo go'ab waa kasoo tag haddii xitaa family ka sida hore ee ma ahan ninkaas adartan ugu soo tagtay meel ku geeyay amal ha marka asiga dadkiisan tu imaaday lix bilow amal aad joogtaa yani haddii maxaa ku aragtay marka soo farxadiin iyo wixii la meeshay soo kama soo socdaan mise wax kale sidoo awl ii ha intii oo haga isla joogni ma ahan ha wax kala ka dareemay inuu telefoonka qabineenin oo mashquul sanaha dhaha sas amaleeto soo marka imaaday ugu soo dhaweeyay waxan isbitaalka mar dhumo bilaawday mise yaani bilowgi marka imaaday ma isbitaalka ku aragtay mise had maalmaha lay ku arkay okay marka had maanta waxa rabtaa inaa ogaatid in yaani maanta inaa ogaado inuu sidii ii jecel yahay oo ogyahay inaa familkay oga soo tagay sidii ii jecel yahay in kala inaa kala ogaado u baahanaha okay dhimale waa ku tijaabinayna waa wacayna jaceelkaaga waxa leenahay qof adii la socotid ma jiraa qof adii wax kaal dhexya ma jiraa leenahay aduu dhaho waa jirtaa gabar waxa leenahay magacdeena sheeg magacan ka sugeen waxa waa sundus magac kale ku yaqaan ma jirto oo sundus ka ahayn sundus le bas asiga magacisa waxa waa farax farax okay dhimale aan wacno farax aan aragno in sundus
daacadu yahay in kale adiga daacad mu tahay oo kaliis ma koonto qof family kaana daacad oo family ki ugu geeyo u sheegay xitaa inaan dirtiis aan intuu imaaday sadacad ugu heen daacada oo hay maxaa ka rajaynaysa kasoonidaad ka war hada daawacan oo kale adii wallahi cabsin way ugu jirtaa farxadna way ugu jirtaa waa rajaynaysa inuu magacaagu ha inuu magacii sheegaa rajaynayaa okay dhimma leh aan wacno aan aragno in daacad ugu yahay in kale okay cabsi waay hadii uu yani magacaagu sheego oo kale maxaa dhici doona markaas sidaa rabi waay ma hoo farxadeedu si la wajir waa si la wajibaarme kalsooni aan ku sii qabaa sidaa rabi noqonay markaa markii sii qariya السلام عليكم. وعليكم السلام ورحمة. سيتي. في أولال. خير الحمد لله فرح فرح سما. فرح وين؟ فرح وكم سلام. وكذا. فرح وكل هذا ويل رضوان يساق له ده هو. إيه. برامج شو حسمينا يا؟ صح. برامج شو حسمينا يا دتك وشيك سدتك استشعل دتك استقبل جوا قاعدين يدعوا سكينين كله. أوكي. برامج كسم قوس وعي. صح واحد جرتو قبر تري فارحة واحنا قد حيان وانكرتي وانا تشع على هاي صح وحر وانا اوقادين ودي عادي هاي انك له وانكرتي قبر انو وكو دي بدونا يعني واقان دون تقف كيتا صح لكن انت مكو دي بين كهرار ربا انا كو دي اذيقا قف وحكارة دي حيان مجرى انا ها وجرى قبر اتشع عشا واجرتا سوما ها ويجي تقرأ أسجلنا ده عنو أوتا سعيد كل جدا وكوب أنت ها طبعا إيه واقف تام سوا شو كان سله ما هي هذه اسمك لكن هذه بحرير من بنادر حواشة كيسنا لو خف وضع صعدنا أوكي قبل هذه تعيش هاي دعاتك أوتا هاي ما قاعد أنا وشك نيو ما ضروري مه أنا شيء يا أنا شيء ما ضروري بقى ها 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 مهم ما يعني حلو قانا أنا دعوة طيبة اوكي انا كيف بدنا نجعل الحل هذا نمو يا نمو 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 اما نمو نمو ما جعشة نمو ما دعوته يا ها سن كل شيء غير نمو علي هذا كيف بدنا نوصل قبل كان مجرته طبعا ما يجرته كل شيء لا نمو بس اجرته اوكي واكو دي بعد ما له لبا ما مره و هذه ام هذه هذا وين با استنها مره ما يقدم يا ابو وين سند لا العادي و ودين كرتا من لا وين بلادنا وين معاز ما مره بسكلاف جرد جرد ايه ايه مره واكو دي ودين كرتا واخا ودين كرتا ان يعني مغا و خي شيغو هاي ما مره ايه ما من هذه كجربون اوكي واجرب مره جرب ما جربت مكو خليها ما حد يسوي لنا باي نين لو اني ما وين هذه a few moments later مكو خمين صبا ما حرير لنا دحي يا واوجد سوما انه واحد كسو بيحكر على مش مكلت جبنا صح لكن قف ملكي او صوتك درتيس انت وما هيت ما هو ما حكى حنون بدن وا ويدين كرتا ادارك يا هذا ويسو يا وي هاوعن يا هاوعن ودي با وا وا نمعد وشيغا ويدينا ويدين كرتا اوكي عايز كرتا اوني باك يا عادي متى هذا هذا اتكي ولا هذا كرتا سيدا اتكي سا ايوا عسي ولا هذا كرتا ولا هلا ولا هذا كرتا سوما هذا موتا ها وهو باوع هلا سوري لعقت ايه قاعدة وكو سوي علي اوكي جعل كاك محاتري نمع قفك على مجراتري نيو مي ها قفك على مجرى هذا اوكي لا هذا اللي بقفك اوكي هلا نمع جعشة مياه
قفتي درت في ملكي كذا صوت قاتي إنه معه شيء محاو قيادة محاو مرة حيقول شيء ويسير. سندسي يرضوك سلامي سيتا أحمدك. سلام تادي مري بيناك تعيش أجنو ناك تعيش يقص محاو مك أنتي ما دي وجهك ما أي بدلته. دقي سو سندس. محاك دقي سنا مرك. هدام كنت جايبين حتى سامع يقول هذا الهاد. أبا إيرا على نقهرت سندس. طبعا هو أقول يعني هذه عنك إذا إنه حرير. مدة سويجري ونقد حي لكن كأنك أنا جار أما حرير كان عن سمية وحاسو بسندسي أبو أكتهي إم حاسو أنا مقولي ماذا إيش أوكي وحاسو بسندسي أكتهي فمل كذا أيام من كاسو تنتوين كسيان كبرنا مر ولي بفمل كذا يا ما كل هذا والدين تذا فمل كذا سلك أما كأنت هذا كهيا فمل كذا أكتهي محاينا كاسو تكسب تعدنا فمل كذا سو خادم حوا وأوكي لكن واحد ما أنت تدعي برين إني دعي كران وقتها سنتي برسي كدعي أنا محايلة تشنويس أنا بدرت أنتو ماذا وقتها هي وأوكي سنتي صحر بوأوكي لكن ولا لي أنا نح وقتها أنا حتى محاولي ويس حرير كذا مرة وأنت نقولك لجو وقت جي قالوا مني وأودي وأنا كل شيء وأودي وياي لكن وحاسوي وح ما أنت تدعي إني برين ودعان وما في تدعي أنا برسي كدعي أنا ما بيلا تشن ببرسي كدعي وما محدة أقصد شيء أنا وأختي أنا نقولي كوكيان أنت أتلس يعني لكن أرين تعمل كي صعب هذا أفهم الكل قبل نمر وبفهم الكل لا أنا لا يصير ما لك وجيسو سنت ساسدين جيسو أوكي سنتس أم العادي واي بالعادل وحول بكفي له ها نقدر هذه فهم الكل وليك ما كل كرتين ها صح ويل درتي سوق جسم عادي جعلك أوي سن مؤهام سن كو كلسونا ها سئد سك كلسونا جعل حد دفن أسا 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 وجعلك أسكت سمية مسألة أسكت جعلت ما هي أسين وإجعلان وإجعلة فهم الكل هذا مسألة شنو هذا فهم الكل أسئلة هذا لنا لكن السيدي أول إيه هاين والد نمد ما أهان هذا ها هذا مكلو قمانات إن يعني قف شرس برتين أو قلنا إسخابين إن يعني هو إذا فهم الك هو قاضي يعني معقول مكل هذا المركز ما بيجعله كا كنا ملأنا ما هي أنا أسحت مهن إنه وحول بودع إنه يقتري يعمل بلنك ولا قلني ها تسعية هاي وحدة هاي قف والد كيس مركز إنه مخلوه كستو يعني وحلا جيا بقى ندبو على سي والد كمرق قف كسيان وتسكع صح إنه أسيب وأجي إنه والد كي أقصو تري أسينه تاس إنه إيه مجيا في عناد. Uh-huh. Mm-hmm.